ہݨ ڈیوٹی توں آیا تے ول اڳوں دال چاول پکے پن تے اڄ کھاوݨ لڳے ہݨ حالی۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ جی السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینے خیر خیریت نال ہوسو، جتھاں وی ہوسو تے ٹھیک ہوسو۔ تے دوستو، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل احمد رضا، تے اگر تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے میرے چینل کوں سبسکرائب وی کر ݙیو۔ تے اڄ فرائیڈے تے مطلب جمعہ ہے، تے اڄ میں ہݨ حالی ڈیوٹی توں آیا تے ڈیوٹی توں آ کے تقریباً میں ول نماز پڑھݨ چلا ڳیا، نماز پڑھ کے تے ہݨ آیا، ول ہݨ آ کے تے کھانا کھاوݨ دی تیاری یا کجھ سوچیندا پیاں۔ تے بکھ وی لڳی ہوئی ہے۔ تے میں اڳے ڈیوٹی توں آ کے کپڑے چینج کیتے تے ہوں ویلے میں گھروں پچھیا، میں کیا پکایا؟ انہاں آکھیا دال تے چاول، مطلب کہ چاول ابال کے تے ثابت مسر، مطلب دال چاول پکائے۔ تے ٹھیک ہے دوستو، جلدے چاول کھانے، کھانا کھا گھنوں، ول ݙیہدے ہیں، ول ملدے ہیں کھانا کھاوݨ توں بعد آپاں۔ ہݨ ڈیوٹی توں آیا تے ول اڳوں دال چاول پکے پن تے اڄ کھاوݨ لڳے ہݨ حالی۔ تے جی ہاں دوستو، اے ݙیکھ گھنو دال چاول ہن تے کھانا کھادن۔ تے ٻال ٻہوں پیارے لڳدن، ݙیکھو کیویں میں مطلب کہ او کولی کوں منہ نال لا کے تے لڳی پئی مست تھی کے۔ تے ٹھیک ہے دوستو، تے اڄ ہݨ ہک مطلب کہ اپݨا، تے جی ہاں دوستو، کھانا وی کھا گھدے۔ تے یار، کل دا ولاگ اصل وچ بس کجھ گھر دے کماں وچ مطلب کہ مصروفیت دی وجہ توں کل دا ولاگ نہیں بݨا سکیا میں۔ تے اوندی وجہ ایہا ہئی کہ بھئی مطلب کہ بس گھر وچ چھوٹے جیہے ہک ݙو مسئلے مسائل کم ہن، بس ایندی وجہ توں میں کل دا ولاگ نہیں بݨایا۔ تے اپݨا ول اڄ یعنی کہ ڈیوٹی تے چلا ڳیا ہمی، تے کل ویسے میں چھٹی وی کیتی ہئی، لیکن چھٹی دی وجہ توں کجھ طبیعت وی کائنا ہئی ٹھیک، تے ہیں واسطے ول کل ولاگ نہیں آیا، کل میں ولاگ نہیں بݨا سکیا۔ تے ول بس ہیں واسطے ول اڄ یعنی کہ ولاگ بݨیندا پیاں۔ تے میں تے اپݨا تے کل بس ول ہیں واسطے ولاگ نہیں بݨا سکیا۔ تے اڄ ول ہݨ ڈیوٹی تے چلا ڳیا ہمی صبح۔ ول ڈیوٹی توں واپس آیا تقریباً 1:40 تے، تے ول آ کے کھانا وغیرہ کھادے، تے کھانا وغیرہ کھا کے تے ہݨ ول مطلب کہ ایویں ٻاہر نکلیا۔ تے میں کہ ولاگ بݨا گھنوں۔ تے انشاءاللہ اے اپݨا نیکسٹ ہݨ کوشش کرینے ہیں کہ لگاتار مطلب کہ ولاگ بݨاوݨ دی کوشش کرینے ہیں کہ بھئی وچ کوئی ناغہ نہ ہووے۔ تے ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال تساں میکوں ݙیسو اجازت۔ تے کیونکہ گھروں ہݨے فون آئے تے گھر سݙیندے پن، میں کہ اچھا میں وینا۔ میں ایویں ذرا ہک ٻاہر نکلیا آیا ہمی، حالانکہ ساݙا گھر او جتھاں پچھاں او ڳلی دے وچ، کھمبے والی ڳلی دے وچ ہے۔ تے میں ایویں بس ٻاہر نکلیا ہمی ہݨ ایویں ذرا مطلب کہ کھانا وغیرہ کھا کے تے ایویں فصلاں دے وچ۔ تقریباً ہݨ ہیں ٹائم وی شام دے 5 وڄ، 5:30 تھیندے پن۔ تے ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال میکوں ݙیسو تساں اجازت، تے انشاءاللہ آپاں ملاقات کریسوں نیکسٹ ولاگ وچ۔ تے انشاءاللہ اڳوں توں بہتر کوشش کرݨی ہے، انشاءاللہ میں ضرور کوشش کرݨی ہے، لیکن تساں بھراواں وی میکوں ضرور سپورٹ کرݨی ہے۔ تے میں انشاءاللہ مزید کوشش کرینا، مطلب کہ بہتر ولاگ وی بݨاوݨ دی، اور مطلب کہ کوئی وی ولاگ مطلب کہ ناغہ نہ تھیوے، مطلب کہ چھٹی نہ تھیوے۔ تے انشاءاللہ میں مزید کوشش وی کریساں اوکوں بہتر توں بہتر اور اچھے توں اچھا بݨاوݨ دی۔ تے لیکن تساں بھراواں وی میکوں ضرور سپورٹ کرݨی ہے۔ ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال میکوں ݙیسو اجازت۔ تے اوکے، اللہ حافظ، اللہ سوہݨے دے حوالے۔ تے تساں اگر میرے چینل تے نویں وے تے میرے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے۔ تے ٹھیک ہے دوستو، السلام علیکم۔